خبر اوهان سان ڪنب مان شيئر ڪنداسين. ڪنب جي ڳوٺ ادي خان راڄپر ۾ سيد ۽ شيخ برادري جي گهرن کي باهه لڳي وئي آهي، پنج گهر سڙي رک ٿي ويا آهن. سيد شبير شاهه، محبوب قرار، محسن، بادل شيخ ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته باهه لڳڻ سبب هزارين روپين جو نقصان ٿيو آهي. بريڪنگ نيوز اوهان سان ڪنب مان شيئر ڪيون پيا. ڪنب جي ڳوٺ. احدي خان راڄپر ۾ سيد ۽ شيخ برادري جي گهرن کي باهه لڳي وئي آهي، پنج گهر سڙي رک ٿي ويا آهن. سيد شبير شاهه، محبوب قرار، محسن، بادل شيخ ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته باهه لڳڻ سبب هزارين رپين جو نقصان ٿيو آهي. ڪنب جي ڳوٺ احدي خان راڄپر ۾ سيد ۽ شيخ برادري جي گهرن کي باهه لڳي وئي آهي، پنج گهر سڙي رک ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته باهه لڳڻ سبب هزارين روپين جو نقصان ٿيو آهي. بريڪنگ نيوز اوهان سان ڪنب مان شيئر ڪيون پيا. ڪنب جي ڳوٺ احدي خان راڄپر ۾ سيد ۽ شيخ برادري جي گهرن کي باهه لڳي وئي آهي، پنج گهر سڙي رک ٿي ويا آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا. ڳوٺاڻن جو چوڻ آهي ته باهه لڳڻ سبب هزارين روپين جو نقصان ٿيو آهي. واهر ڪئي وڃي.